شال فقط نده حالا من سیری چون آقا نه بود گوجه سبز چنده آقا؟ 3 کیلو 100 تومن چرا میخوای؟ شال فقط 100,000 زید خانی؟ آلتان اضافه مالا 20 کیلو فیکس نه اضافه کشیدم اضافه بنم گذاشتم گلو ببین همه گلو ببین آقا بسید دست در نمونه سیره تارم توت فرنگی چنده؟ 130 دارم 100 این چنده؟ یه چیزی دیگه پولی چنده؟ سلامت چی برد؟ مجانی اون چیه؟ یکیه؟ یه ذره بید دکمه باشه بله یک کم بریز بیا 50 تومن سوا کن برده بیا اینجا بیا بریزی؟ بریز خوش که اصلا کار راحت سرده یک
اینا چیه؟ این سبزی همه چی بار نارنج سبزی شکافره زیتون پرورده سکه سیب سکه پرورده همه نارنج اینا چیه؟ راست خلا سبزی گربه سبزی؟ خلاصه کلو سبزی کیلو گوجه رو بده ولی
گیلاس چنده آقا؟ 130 بار از الان 130 بله 130 برات قیمت آن چه؟ آقا این گیلاس بعدا ببر آقا بیا آقا میتونم پایان گیلاس آقا کشمش فلانیه چنده؟ ماما آروم خرید نه روشون مال همانا ریشه داره دو نفر نه گفتن نخواه خوشت دو نفر اما هرچی بگو ملکه شنگ نیستی عجیب تخم چیلی 140 عرضه مستقیم تخمه بفرمایید آقای میدونیش ببخشید این زحمت باشه شیمی همین روبروی سینما شیم پوشم بالاش میده ما چای کیلو چنده آقا؟ چای اونا 85 کیلویی 85 بس 85 الو
نزدیک اون برجام چقدر پیک داره شما خوبترش ولی شاخه زیاد داره شاخهاش چیز هست